بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان میں بسنے والے، چاہے بلوچ ہوں، پشتون، ہزارہ، سیٹلر، جیسا کہ آپ جانتے ہیں، بلوچستان گزشتہ کئی عرصے سے ظلم زیادتیوں، کشت و خون، بے گناہ لوگوں کے خون ناحق کا بہنا اور چادر و چار دیواری کی پامالی اور اس طرح کے بہت سے ایسے واقعات، کوئی ایسا دن نہیں گزرتا جس سے اہل بلوچستان ان سے نہ گزرتے ہوں۔ چاہے 8 اگست سول ہاسپٹل کا واقعہ ہو، خضدار توتک میں اجتماعی قبروں کا مسئلہ ہو، یا گزشتہ دنوں 2 ستمبر سردار عطاء اللہ مینگل کی چوتھی برسی پر جو واقعہ، المناک اور دردناک واقعہ رونما ہوا، ہم سمجھتے ہیں اس قتل غارت گری کے پیچھے جو کوئی بھی ہے، چاہے کسی بھی شکل میں ہو، کسی بھی رنگ میں ہو، جو خون ناحق بہایا گیا ہے، جس میں بلوچستان نیشنل پارٹی کے 14 کارکن شہید کیے گئے، ایک پولیس کانسٹیبل بھی اس میں شہید ہوا، 40 کے قریب کارکنان زخمی ہوئے۔ یہ خون ناحق کس کے گردن پہ ہے؟ کیا ریاست اس کی ذمہ دار نہیں؟ کیا ریاست کا یہ فرض نہیں بنتا تھا کہ ان معصوموں کی حفاظت کرے؟ ان کا قصور تھا تو کیا تھا؟ انہوں نے تو کوئی بندوق نہیں اٹھائی تھی، انہوں نے کسی کو اغوا تو نہیں کیا تھا، کسی کو یرغمال تو نہیں کیا تھا، کسی محکمے میں انہوں نے کوئی کرپشن تو نہیں کی تھی۔ انہوں نے صدائے حق لگایا تھا، بلند کیا تھا، انہوں نے بلوچستان نیشنل پارٹی کا جھنڈا لہرایا تھا، یہی ان کا قصور تھا۔ بلوچستان نیشنل پارٹی، پشتونخوا ملی عوامی party, national party, P T I, وحدت المسلمین نے یہ فیصلہ کیا ہے کہ 8 ستمبر کو بلوچستان بھر میں شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال کی جائے گی۔ میری تمام اہل بلوچستان، چاہے وہ کسی ضلع، کسی علاقے، کسی زبان، چاہے وہ بلوچ ہوں، پشتون ہوں، ہزارہ ہوں، سیٹلر ہوں، ان سے یہ گزارش ہے کہ اس 8 ستمبر کی اس احتجاج کو کامیاب بنائیں۔ مجھے یہ معلوم ہے کہ اس احتجاج سے ان حکمرانوں کو کوئی فرق پڑنے والا نہیں۔ ہمیں ان کو نہیں دکھانا، ہمیں دنیا کو یہ ثابت کرانا ہے کہ ان شہداؤں کے وارث زندہ ہیں۔ ہمیں یہ ثابت کرنا ہے کہ ہم سب بلوچستان کے وارث ہیں، اور دنیا یہ جان لے کہ ان مظالم کے پیچھے، ان عزائم کے پیچھے، اس کارروائی کے پیچھے جو کوئی بھی ہے، ان کو بے نقاب کیا جائے۔ میری اہل بلوچستان، بلوچستان نیشنل پارٹی، پختونخوا ملی عوامی پارٹی، نیشنل پارٹی، عوامی نیشنل پارٹی، پاکستان تحریک انصاف، وحدت المسلمین اور تمام قوم پرست مذہبی جماعتیں، قبائلی سرداروں سے، وکلاؤں سے، تاجروں سے، ٹرانسپورٹروں سے، بس مالکان، ٹرکس، گڈز اونروں سے، ہر طبقہ فکر کے لوگوں سے یہ گزارش کروں گا کہ اس احتجاج کو کامیاب کر کر دنیا کے سامنے ثابت کریں کہ بلوچستان کے لوگ بھی زندہ ہیں اور بلوچستان کے رکھوالے بھی زندہ ہیں۔ بہت مہربانی۔